بیا، بیا۔ ہاں۔ چون بیتا؟ ڈاکٹر صاحب، موزی پوسٹ لگت داتا۔ موزی پوسٹ لگت داتا؟ جی ہو ڈاکٹر صاحب، پاد منی سک خراب ہے، بیچار منی پاد۔ گڑا مردم چاری نگبت، موزی پوستاں لگت نہ دا، مردم دور دیاں۔ موزی پوست کپتگا، من گو بلکہ موزے مانتے، برے پوست کالکی کپتگا۔ اے وہ سک خراب ہے پاد۔ ڈاکٹر صاحب۔ بیدا۔ اوہو، اے سک خراب ہے، ایشی ترا گولی مولی انی نوشتہ کنن دیاں۔ تو باندا بیارے پدا سیمنٹا لوٹی۔ ارے؟ جی ہو ڈاکٹر۔ انی دوائی ترا لکھن دیاں درد واسطہ، کم کہ آرام بی، صوبہ بیاری۔ پدا بیا ترا سیمنٹا لوٹی، پاد تی خراب ہے، سک موزاں لگت دیانے پوستاں چو مردم چاری نگبت۔ باندا بیاری پدا، باندا بیا سیمنٹے کنے پدا چارے، سیمنٹا لوٹی۔ سک خراب ہے تو، تو دور داتا سک۔ اے ڈاکٹر تو مدے مپتا وتا بدل کناں ادا اتکا۔ اے مردم ادا سک شودی کاں، اے موزی پوستاں لگت دیاں کہ موزی پاد پروشتا ٹکر کتا۔ وعلیکم السلام، بیا، بیا، بیا۔ ڈاکٹر صاحب، جی۔ منی طبیعت چو ناساز ہے، من سک بیوار ہاں۔ بلے۔ بلے من چو غریب حالت مردمی ہے، تو پیس چینچو گرے؟ پیس چو نہیں یا ما اولی رندا 1000 روپیہ گراں و دومی رندا پدا پری ہے نہ گراں، ہم ہزاریں نن سرا ہیں۔ ہاں ڈاکٹر، من دومی رندے ما اتکگاں۔ ارے دومی رندے؟ او۔ تو گڑا ہم اولی رندے دوائیاں بوار نا تر داتگاں۔ شیخ محمد، من گو من تیزیں مردمی آں کہ من سئے ملک ء آپ وارتا، تگران ء وارتا، بالیچہ ء وارتا، کیچ ء وارتا، بلے منی ہیالا اے ڈاکٹر ء چار ملک ء آپ وارتا کہ منی گوما رد نہ کن، منا چہ انگت تیز ترے۔